ህወሓት ሕጋውና خوركمن عسرا قنبات استسعروا حيلتات مدحرحار تمليسهم كان سأرروا عدل مسرخبو دحرستات 3 عامتات قبل على حزب تግራይ جنوسايداو خنات اوجوم نتور أسدنينو يجزألنان زبلوو حزبن مريح ودو حوحاتن نمصنات بكل عقمهم ترواريبهم ناي وشتن ناي دغن حيلهم اخاخيبهم نعلم قد زبله كلت عامت ملوء دماو خنات تخايدلنا حزون جن حزب تግራይ دقيمو تاريخ سريحو جنوسايد كعقت جيرو نابزلنا يوم عراف سلاماو بوليتيكاو قالسي كنسجر خيلنا إنا اوكي دحرت الجنوسايداو خينات دو كبل ويتخصط أو كبل استجبر سممع بريتوريا نزحالو فخلت عامة فرقان بحدقت بمخنيات وشتنا استفتقر بوليتيكاو حمسمس بتخالي قات نازي كم عبي عدل تتقيمو سنتت بتصلاحتا قصل زدلي حايلي تدميرهم حزب تግራይ حزون أو كبير صقم كنبر غيرهم مولو سلازي كبرات تخاتاتل تليله تيفي حزب تግራይ أو كبير صقم كودق زغبر حيلتات شفتا شعبيان ازيا ازا بعلا منجرينو تبال سبيتي تركبو زنبر هو حتى بهيلو نقلصو كاب بوليتيكا إثيوبيا استسانابته كاب ونن قلبن حزب تግራይ تقليلو زرحقه ودب نسودا نحزب تግራይ خباتاتن حزب تግራይ خفافل حزب تግራይ اطميو خغزي يسرح لمبر حزب تግራይ يخونون حزب تግራይ زدلي حيلتات نابنت غزياو ممحدار تግራይ قند زربهم بزعبا غزياو ممحدار تግራይ اتو ጌታቸው ረዳ ዝርከቦም በحال ጻድቃን ንعوم እንዲም ጉጅለ ክሕደት እንዳበሉ ጽውዑም ስለዚህ ኣብዚያ ክርዳኣ ዘሎ ህዝብ ትግራይ እዞም ጉጅለ እዚኦም ናይ ህዝብ ትግራይ ጉጅለ ይኮን እዞም ውድብ እዚኦም ናይ ህዝብ ትግራይ ውድብ ኣይኮን ንህዝብ ትግራይ አይጠቅሙ ንቀርነ አፍሪካ አይጠቅሙ ንኢትዮጵያ አይጠቅሙ ስለዚህ ሽፍታ ሻዕቢያውን ከም ዘይጠቅሞ ፈልጢ ግን አጋር ሰራዊት ኣለዎም ኢሉ ኸምፁ ይኽእሉ እዮም ኢሉ ሰራዊት መንእሰይ ኣሎ ተኸባቢ ኢሉ ብዓብዩን ትግራይ መናሃርያ ኮይናት ንምግባር ዝሰርሓሉ ዘሎ ኣምበር ይጠቅሙን እዮም ኢሉ ይሓቅፎም ያለ ከም ዘይጠቅሞ ፈልጢ ስለዚህ أوشتنا تفتير زنبرة صقم بتي كلهم حيلتات مخته زكايد وزي حلال قالسن لعل كله دما حزبنا أقون معريح ودو خينو بزلعال لمستو علينتن بسلتن بزكايد قالسن ملك حيزو حوحات كم بتتان كدحنن من قد حويت حيزاخ تقعزن غيرلو نتي سلطان غزيام محدار تግራይ تقصاصيرو لوخ صلاات تشكيمو نتግራይን ህዝብ ትግራይ ያ ንጌታቸው ረዳ ወይ ካን ጻድቃን እዮም ልኡኽ ጸላእቲ ተሓንጊጦ ወይ ከዓ ሓዚሉ ንውድብና ንምፍራስ ንህዝብና ንምብታን ገለገለ ትብሎ ዘላ ዛ ሰበይቲ እዚኣ ማለት እዩ ጓል 70 ዓመት በቲ ሃብትን ህዝብ ትግራይን ሃብትን ንብረትን ወርቅን ኩሉ ናይ ህዝብ ትግራይ ናይ ተፈናቀልቲ ረድኤትን ጓል 70 ዓመትን ከነሳ ጓል 35 ድመስል ማለት እዩ ዓቅሞም ክበታትን ርእሶም መድኒኖም ተገዛእትን ክኾኑን ናይ መኸተ ዝሕብን ተጋድሎኦም ክራኸስን ዝከኣለ ኩሉ ዝገበረ ናይ ጥልመትን ብሄራዊ ሕደትን ሓይሊ ተሳዒሩ ሕልሙ ክመክን ክኢሉሎ ያ ድሓን አንተ ኮይና ሳብዚ ኣላ ኣኸበና ያላ የማነ ድምጽ በሃል ሕወሓት በሃል ናህና ዘይምዃና عدو يتوكل أبشر يتوكل أبخصم يتوكل أما قال يتوكل نهز بتقرأ يسمع زي ولا مو خانو هز بتقرأ المدفع استدعوا مو خانو صمد بعرض له حز استفاد أرايك وأنا كم زولا كذا أم من جمرنا يتقال سجميرو صمد زنور مو خانو لعنا قنت حاول الناس يتصنح مو خانو كم هزبي تتعللنا تصنحنا مو خانا كتير مو صفحتنا قاعد قلنا جرناي أنا إرثاوي لناي صمدو أقطعمي أمونغو هزبي إرتران ህዝብ ትግራይ ንውን አይመስልንና አሞንጎ ናይ ሻዕቢያ ክፋለው ዚ ዘሎ እዩ መድሓኒታ ሶይልና ከምኡ ኢልና ተቐጺልና ከም ህዝብ ኩላና ያ ህዝብ ሽረሲ ታይ ተጠቂሙ ካብ ቤት ማእሰርቲ መስፈሕ ታይ ገረም ለምን ህዝብ ሽረ ህወሓት ታይ ገራቱ ለበዝ ሽረ ህዝብ ዓድዋ ታይ ገራቱሉ ህዝብ ዓድዋ እኮ እንዲያ መብደርጊ ሓሸ ነይሩ ወዳድሮ ተኸይል ጨካናት መራሕቲ እዮም ዘለዎ በላዕት ሰባት እዮም
قرص سباتيو يا بقلصمنا ناول قلصم تجار وديو حزقتها يترفوا نابيهم خطو نحنا زوص أنا للنزينا نحنا خلي يروح بلنا خلي علامة يبلنا أب تجري بعلوز حزب تجري بعلوز أوردون بعلوز شمن سرعات من مسرات خلي يقام يا تخكل يقرمي واحد حقاونا تسو حسنا هزو إيو تا بود تبعتاي مقلاص كوا يدقف كوا نكون كاي انت حصرات فلطت كوا يغون كمده بده እዚ ሕጂ ካድረ እዩ ወላ ካድረ ኣይኹን በቃ ሓንጎሉ ሙሉእ ተቋፂራቶ ላ ህወሓት ዝሰብኣይ እዚ ንስማዕ ህወሓትስ ኣደይ ለእዘልዕላ ፈራይት መፍራይት ጀጋኑ ረኣዩ ንህወሓት ሲ ከመደ እዩ ኣደስ ሕሰቦ መዋዳድርቲ የብላኖ ኣዳ እያ በቃ ሰባት ምስተወልዱ ካልእ ክኾኑ ክእሉ እምበር ኣደ ኩሉ ግዜ ኣደያ ትወልዶ ጅግና ትወልዶ ምሁር ትወልዶ ኩሉ ነገር ክኾን ይኽእል እዩ ወላ ዝወለደተውን ከምዞም ንሪኦም ዘለና ፀረ ህዝቢ ትግራይ ዝኾኑ መራሕቲ ህወሓት ከምኦም እውን ክኾኑ ይኽእሉ እዮም ግን መጀመርያ ኣደ ትወልዶ በቃ ክቡር እዩ ኣደ ክብርቲ እያ ትወልዶ እውን ክቡር እዩ حارة تعبابيون كالن يملكت سلازي نهوحات سياي بتا كبرت عدى يزقل تازلو بعدى بتعني كادر خساب كندي كادر مخانو أبزر أي حمشت مدارات حيزانا بزب تنبرت هزود ما حقو فايدو حاقيفو حابحيبو انكاب بالع انكاب درقاويان واردية خوينا زي كونت حوحات كوكوبز كوينس هزبي واردية وصيف نحوات كي تجوا كي تشفلا مسمر صفوف علامة حزاس لازمات كاوم حدا نتي بوليتيكا وسلطانس واننت هزبي سلاز هزبي يكون نزلو زبل حدا عبي علامة كافتم حمشتس حدا عبي علامة مسوء أتحسكا هفتي هاجر بمعرخ ففل كلن كللا خضرة بزياد لو هفتي معرخ ففل زولن كالوتن كافتم حمشت على ما حدا كلتا ما ياخلوني كالوت كعب صوتي من انت قلصوا نزا خمسي زبالة ودب نزا جغانون نفريت جيجنا كوك قالسي إزو فترة يا قالسي دما واحد فتير الله ريسورس دما حزبي كوينو عدق كوينو سب حيلو كوينو أنت حاونا هو حد كوك قالسي فترة واحد بقى نسلطانا إلى تقاليسا نسلطانا إلى تنبر نسلطانا إلى تقاليسا لامبر هو حد قالسي فترة قالسي فترة حزب تግራዩ جيجان زولدن زفرين كحزب تግራይ دامبر ويكات زنبر قالسي ናይ ህዝቢ ትግራይ ዳንበር ህወሓት ጅግና ኣየፍረየትን ጅግናውን የብላን ኣብ ህወሓት ኩሎም ፀረ ህዝቢ ትግራይ ኩሎም ዓመፅቲ እዮም ኩሎም ቀተልቲ እዮም ኩሎም ንህዝቢ ትግራይ ዘይጠቕሙ ካሓቲ ተበለፅቲ ደላሎ ነጋዶ ደቂ ሰባት እዮም ፊኒሽ ህወሓት ጀጋን ኣለዎ ኣይትበል ህወሓት ዓመፅትን ፀረ ህዝቢ ትግራይን ጥራይ ዘለዋ ቃልሲ ነርዶ ያ ክንደይ ጀጋኑ ዝፈረይሉ ደቂ ህዝቢ ትግራይ ነይሮሞ بهوحات جن يجوا نيرو بهوحات جن يعبلل نيرو هوحات بجاكا صار حزب تግራይ ود حزب تግራይ أيفريتن يبلان ود حزب تግራይ نحزب تግራይ ዝጠቅም ጌታቸው ታይዲ ንህዝቢ ትግራይ ስለ ዝጠቅም እንዲኹም ባንዳ ኢልኩም ካብ ትግራይ አባይርኩም ካድረታት ህወሓትን ጀነራላት ባህላውያን ጀነራላት ህወሓትን በዓላት አውድብን ከመይ ጌርካ አኻ ህወሓት ጅግና ህዝቢ ጅግና ተቃላሲ ጅግና መራሒ ዘፍረየት ከመደ ትገልጻ ህወሓት ማለት ፀረ ደቂ ሰባት እያ ናብዛ ዓወት እዚ በፂሕ ኣሎ ተሓደ ካብ ሕወሓት ትመሃረሎም እውን ኣላ ካብ ሕወሓት ዝኾነ ውድብ ክመሃር ዝግብኦ ሚስጥር ምሕላው እዩ ዋይ ያ
سمعهم لهم كبرات تخاتلتنا كاب هوحات ممهر مستير محلاو كاب هوحات يخاتم مهارو يا كفاءات اندي نهزب تقراي تقم نهزب تقراي تخون كي تملق كما يجي راه هوحات نمنتاي لكم 7-8 شح تخفلوا خادرات هوحات 7-8 شح يخفلوا انصار هوحات زخونه منقسقاسات كيفطر تمازابلتي نابوتهم كيملسو تمازابلتي هوحات يابزي تبتنا زلا هوحات ياب صحاي دربياتنا زلا هوحات يا اب قرن نفاسن كن حسبو ازيلهم مرتهم كيገልጹ እዛ ጨቋኒት ውድብ እዛ ለእኽቲ ሻዕብያ ዝኾነት ሽፍታ ጉጅለ ንኻድረታታ 7-8 ሽሕ ብር እናኸፈለት ደም ህዝቢ ትግራይ እናሰተየት ትነብር ስለዚ ከመይ ጌርካ ኢኻ ህወሓት ካብ ህወሓት ምዃን ማለት ምስጢር ምሕላው ኢልካ ትገልጾ ኻድረ ሚስጥር ጀጋኑ ብጾት ከልዕል አጋጣሚ ኮይኑ ቢጸላእ ዝወደቀ ክንደያ መግረፍቲ ምስ ወርጥዖ ሚስጥር ሃተፍተፍ ኢሉ ከይዛረብ ስጋ ከየስድዖ ቃንዛ ከይስዕሮ ብናይ ሻሂ ብርጭቆ መልሓሱ ዝቆረፀ እዩ ምክንያቱ በየናይ ቋንቋ ክዛረብ ብዝኾነ ዓይነት ቋንቋ ክዛረበ ይኽእል መልሓስ ተቆሪፃ ከምዚ ዝበሉ ንፉዓት ሓያላት حلوت مستر نتعاوت مسرت زخون جغانو زفري حوات كالي وياناي ابرها قيح خل علي خليه تخبي بتقيد مسوده تابرتون صلا خي تقملا نسون صلا خي يحزو مجمريا صبر عنጨيت بدنጎላ سيرو صديف خيمرنا خبزه جግንነት ጥራሕ ዘይኮነስ ንጅግንነት ዝዕጅብ ሚስጥር መሐላውኒ ሕወሓት ወገነ እዮም ተቃለስቲኦም ኢላ ዝሓቆፈቶም አባነስንስ ኮይኖም ምስቲ ማለት ዝጭፍጭፉና ዝነበሩ በተክሰና ዘዕነው ወለድና ዝደፈሩ ምስኦም ዓርዮም ዝነበረን ዘይነበረን ይንስነሰሉ ያ اوكي زيان ጌታቸው ረዳን መዓ ጻድቃን ንበዓል ክንደያ ገብረ ህይወት እንዲያ ሕጂ ታይ መሰለካ خبرحው ህወሓት በዓል ጌታቸው ኣብ ትግራይ ዲሞክራሲያዊ መንግስቲ ክትከል መንእሰይ ትግራይ ካብ ኩናት ናብ ልምዓት ክሰጋገር ቁጠባ ትግራይ ከዓቢ ኣደ ትግራይ ንበዓታን ከኣኽላ ሞት ወረሞት ከብቅዕ ስልጣን ናብ መንእሰያት ክሰጋገር ነዚያዮም ተዓጢቆም ኖ ስልጣንና ክትሕድጉና ኢኹም ኖ መንእሰይ ክተንቁሕልና ኢኹም ኖ ሃብትና ንረኽቦ ሃብቲ ክተስዑንና ኢኹም ኖ እዚ ህዝቢ እዚ ኣንጻርና ክለዓል ክትገብሩ ኢኹም ኢላ ህወሓት ዛ ሕጂ ትምክሓላ ዘለኻ ውድብ ዘጨቋኒት ንሳያ كحيداتو وين ساعة مفنقل منغست جيراتلو نعاهم حيزا كالعاي زون قجل اليوم مست 1 مليون زطفانا دو مست زعمصنا دو مست ديتاتنا زدفرد ابيات امنتنا تبلو زلخا حدا اب تግራይ جونوسايد كفصم زاوجه እዚ ሕጂ ንስኻት ካላኸለሉ ዘለኻ ጨቋን ውድብ ህወሓት እምበር እቶም ወረርቲ ንብሎም ዘለና ኣይኮን ካልኣይ ምስተ 1.5 ሚልዮን ተጋሩ ዝበልዐ ኣዶ ትግራይ ዝደፈረ ቤተ እምነት ዘራኸሰ መንእሰይ ብተመልከተለይ ዝረሸነ ሽፍታ ሻዕብያ ተመሓዝዩ ዳግማይ ካልእ 1.5 ሚልዮን ትግራዋይ ከጽንት ኣብያተ እምነታት ዝተረፉ ከራኽስ ኣደ ትግራይ መሊኡ ክደፍር ዝቀራረብ ዘሎ ሽፍታ ሻዕብያ ምስኡ ኮይና ይኮነት እንድያ ካልእ ጆኖሳይድን ካልእ ወራርን ንምፍጻም ኣብ ተሸብሸብታ አንጎድ ዘላ ኢትዮጵያ ትግራይ እኮ ኢትዮጵያ እያ ክብርሓው
ትግራይ ኢትዮጵያ ድሕሪ ውዕል ፕሪቶሪያ ኢትዮጵያ ስለዚ ነስመራ ዲ ዝምድናኹም ዝቐርበኩም ንኣዲስ ኣበባ ኣስመራ ዲ ዘመሓድረኩም ኣዲስ ኣበባ እዚኣ እስክሪ ኣይዋ ክቡራት ኣሕዋት ትግራይ በስመራ ዲያ ክትመሓደር ዘለዋ ብኣዲስ ኣበባ ታዩ ናብ እዩ ዝኸይድ ዘሎ እንታ ዝመንእሰይ ከመይ ኢላ ርእሲ መንእሰይ ተቋፃፂራ ዘላ ዘጨቋኒት ውድብ ሕወሓት ግን ከምኡ ይምህረቶም ግን ብላዕሊ ብርቕርቕ ብውሽጢ ፍርቕርቕ ስለ ዝኾነ ኣርተፊሻል ይርክብ ምስ ሕወሓት ነይርዎ እምበር ልባዊ ዝኾነ ተጋሩ ኣነ ተጋሩ ይብሎምን ሕወሓት ዝጎለለቶም ጉላላት እዮም ጉላል በቃ ራይ ኣብ ሻዕብያ ንሱ እዩ ኣብዞም ልኡኻት ሻዕብያ ዝኾኑ ደንበ ተቃውሞና ኤርትራ ዝበሃሉ ከምኡ እዩ ኣብ ህወሓት እውን ረኣይዎ ፍሉይ ሓሳብ ስለ ዘምፁ ንህዝቢ ዝጠቅም ፍሉይ ሓሳብ ወራይ ኣምፁን ንህዝቢ ዝጠቅም ንህዝቢ ትግራይ ዝኸውን እዮም ሓሳብ ኣቕሪቦም እሱ ስለ ዘቕረቡ ተጋሩ ይኮን ኢሎሞ በዓል ጌታቸው ጻድቃን ካልኦት ናይ ለውጢ ሓይልታት ተጋሩ ኣይኮኑን ይብለና ኣሎ እዚ ካድረ ናይ ህወሓት ረኣይዎ ተጋሩ ይኮኑን ረኣይዎ እሞ እዚኣ ስምዑ ሕጂ ሕወሓት ትበሃል ናህና ዘይምዃና ኣብ ዓድዋ ኣይትውክል ኣብ ሽረ ኣይትውክል ኣብ ኣኽሱም ኣይትውክል ኣብ መቐለ ኣይትውክል ናይ ህዝቢ ትግራይ ስምዒት ዘይብሎም ምዃኖም ህዝቢ ትግራይ ንምጥፋእ ዝተዳለዉ ምዃኖም ፅምዶ ዝበሃል ዘሎ ሕዚ ዝተፈጠረ ኣይኮነን ከም ዝብለካ ኣለኹ ኣብ ምጅማር ናይቲ ቃልሲ ጀሚሩ ፅምዶ ዝነበሩ ምዃኖም ንዓና ግን ተሓዊእና ዝፀንሐ ምዃኑ ከም ህዝቢ ተታሊልና ዝፀናሕና ምዃንና ምልክት እዩ እሞ ስብሓት ነጋ ግልፂ ነገርና እዩ ያ እዚ ሕጂ ሓውና ጅግና ሓውና ተጋዳላይ ሓራ መሬት ካብ ሓራ መሬት ትግራይ እዩ ስለዚ ነዛ ሕጂ ዝሓውና ኣቐድም ኣቢሉ ትካድረ ዝብላ ዝነበረ ንዕኡ ግብረ መልሲ ትኸውን እያ እሱ ረኣይዎ ፍሉይ ሓሳብ ስለ ዘምፁ ተጋሩ ይኮኑን ኢልዎም እዚ ሓውና ካብ ሓራ መሬት ትግራይ ከዓ ህወሓት ትበሃል ወድብሲ ንህዝቢ ትግራይ ኣይትኸውን ንገለ ይትኸውን ንዓድዋ ይትውክል ንሽረ ይትውክል ንኣክሱም ኣይትውክል ንገለ ይትውክል በቃ ፍጥር ክትብል ፀረ ህዝቢ ትግራይ እያ እዩ ዝብለና ዘሎ ስብሓት ነጋ እሕና ኤርትራውያን ናይሉ ነጊርና ይብላሉ ተወዲያ ንስማዕ እያ ከዓ እዚ ባንዳ ናይ ካድረ ናይ ህወሓት እንተኾነ ኣነ ዓይ ይገርመኒ ተጎሊል እያ ሚሖ ጎሊልዎ እንዲ እንታይ የለዎን ሕወሓት ተፃራሪ ኮይኑ ምስ ካሊእ ለኣኺኡ እንተወገነ እንተነጠረ እንተሳዕስዐ ሓድሽ ኣይኮነን እምበኣር እኳ ካብ ሕሉፍ ክመሃሩ ነይሮም ናይ ሓሳብ ኣፈላላይ እንተሃልዩ እውን ብድምፂ ትሰዓር ተደልኻ ምስ ትውድብ ተራ ኣባል ኮይንካ ትቕፅል ኣይኮነን ድማ ትገልስ ፍልጦ እንተሃልዩ ርእሲ እንተሃልዩ ናይ በዓልኻ ውድብ ትምስረት ደጋፊ እንተልዩካ ሓቋፊ እንተልዩካ ከምኡ እንዳሉ ሞ ተገይሩ ዘሎ ክብርሓው በቃ ህወሓት ንበዓል ንኣኻ ኣሽሓት እናኸፈለት ባንዳ ኢላ ነቶም ደቂ ህዝብን ናይ ህዝብን ዝኾኑ መንእሰያት ወይ ከዓ ምሁራት ኣካላት ክስደዱ ጌራቶም ሶም ከዓ ነኖ ንሕና ኣለናልካ ኢሎም ሓራ መሬት ትግራይ መስሪቶም ንባዕሎም ውድብ ተመስሪቶም ካብዚ ንላዕሊ እንታይ ደሊኻ እንታይ ኻ ክትክሕድ ደሊኻ እታ ትብላ ዘለኻ ተገይራ ኣላ ያ ኣብ ሓወልቲ ሰማዕታት ዘይኮኑ ደሊኻ ኣብ ሓወልቲ ሰማዕታት እሞ እዛ ሕጂ ሒዝካያ ዘለኻ ውድብ ትፀውር ድያ ንፍሉይ ሓሳብ ንስኻ እኳ ዘይፀርካዮ ንስኻ እኳ ነቲ ፍሉይ ሓሳብ ክትፃወር ዘይከኣልካ እታ ውድብካ ደኣ ኣብ ኣኻላ ጠበንጃ እንዳኣላ ተልዕል ከምቲ ዝረኣኻዮ ጠበንጃ እንዳልዒላ ንጌታቸው ንምሕናቕ ንጌታቸው ንምርሻን ንጌታቸው ንምቕላል ንምቕታል ንጌታቸው ናብ ሻዕብያ ንምርካቡ ክሳብ ኣሉላ ኣባነጋ መዕርፎ ነፈርቲ ደ ኣይኮነት ናይ ኣትያ እንታይ ኢኻ ክትብል ደሊኻ ሕወሓት እዚኣ ትምህር ኣብ 77 ዝነበረ ኣብ ናይ 92 93 ዝነበረ ካብዚ ግን ኣይተምሃሩን ምክንያቱ ደፋእ ስለ ዘለዎም እዩ ስልጣን ብህዝቢ ትግራይ ተዋሂቦም ነይሩ ህዝቢ ትግራይ ሒዞም እዮም ትጅግንነት ሰሪሖሞ እንካብ ህዝቢ ትግራይ ዝመለቐ ጅግና ፀሃያይ ተማሓዩ ዝድርበ ፀሃያይ እሞ ተማሓያ ትድርበ እሞ እዛ ንዓኻ ስኪራትካ ዘላ ጨቋኒት ዝኾነት ህወሓት ንሳ ደኣ እምበር እዞም ሕጂ ህዝባውያን ኣይትሪኦን ዲኻ ዘለኻ ሓራ መሬት ትግራይ ትሪኦ ዘለኻ ሓራ መሬት ትግራይ እኮ እቶም ትምክሓሎም ባህላውያን ጀነራላት ህወሓት ጥርሖም ክተርፉ ዝገበረ እኳ እዩ
أبيلوتي نعاخا خمزيل كختزارب عدل زفترلكا TDF أبيلوتي الدبر برهان زبصح نسخات فولطو TDF أب حرام مريت تقراي دي كنا آتي زلو تاك تزارب دليخا حجي تاخا ختمص دليخا جنا هزبي مس هزب تقراي زوجنا جنا جن كل شع جنا جننته تعقيبو كبرو تعقيبي زنبر سلازي حوحات كاب ماصاصات حيزا مجمريا برخا خيدا يكونن مخيرا دسابا خوفي لا مخيرا ما قبت الى جميرا حوحات تسغاغيرا جندما كاب قداماي ويانه تماهيرا يا حوحات نمعاوت بصيح تنكر زبل مريحنت بزي منبارو قداماي ويانه تسانفيل ስለዚህ ካብዚ ሕወሓት ተማይራ እያ ግን ሕወሓት ኮይና ዳ ባዕላ ዘይትማር በቃ ዝተዛረበስ ማዕከላዊ ኮሚቴ ዝተዛረበስ አባል ውድብ መደብ ተዋሂቡ መደብ ፈጺሙ ደይኮነን አባልነት ዝቕበል ራሕፀ ዝበሃል ኣሎ ኣብ ሕፀና ሃለዎ መደባት ትህቦ زي كوينو مدرخ تغوزغيزو سلازلفلفه ابزينا يرت صقمنا وحد زي تمهارت له حجون ما اسيخ تمهار يفلط وين بعل جيتاچو امصياتو ميل دي صاحجنا او دي خات ململكانه كادرن دي خا اومن دي خان تاريخات بزلخا نات كان دي كفل جيتاچو اب حساب يزامن اسخا غنا ودب كات امن الله ስለዚህ እዚ ናይ በዓል ጌታቸው ከሕመኩም የብሉን ካድረ ኩሉ ግዜ ካድረ ስለ ዝኾነ ጸማማት ይኹም እምበር ክትማርያ ክትዕርያ ከተዕርውን ድማ ኣለዋ እናተዓራረና ናመፂና ውግእ ጥራሕ ይኮንና እናመዓራረና መፂና ሰባት እውን እናመዓራረና ናመፂና እናዓረና ናመፂና ወናቀተልኩም ሰባት እናቀተልኩም ሰባት እናበላዕኩም فلي حسب حجكم كتما مقلع عدل سلز نبر يجيتاچو عمليت امبر اسخم مقاتلكمو تقتلون ديكم ناب شعبي اختركبو ويت قتلون ديكم مقاله ايربورت الله بنغاز اتكم تايد تريفكم باكل قتلو زي تقتل جنرال ودورده انتي تقبر الله زي تقتلو كمرحكا زي كونس ጫማኻ ሓጺብዩ ኮፍ ከብለካ كخرعك زقبا ديكم كمن يلكمو نود ورده نيجيتاچو قتلو كمرحكا يبلون ጫማኻ ሓጽበልካ ሎ ወልكمو زياده تزاريبون كادرتات كم زخمخ عوانات كبرحو طفاتنيا بطفاتو كخصع كخللو كم حزبي يا راي كيد زغده كم حزبي مستر زباخنا ناي حوحات كورمات كترخبو تكل الله رايو خمزنا شفتا شعل خمزنا شفتا ساحل كمنا شفتا شعبيا تحالنق سوران وي حاجه لزبلو مستير حوحات زقالعه اتا خرماجنا حوحات كترخبو لوا እንዳበለ ይፈክራልና አለው رايو مخنياتو حوحات نحوحات زدفره نحوحات مستيرا زقالعنا بحزبي حزب تግራይ አፍሉቡ ነፊሑ ብዛዕባ መሰሉን ዲሞክራሲን ከውግዕ ዝጀመረ ብሰንቲ ጌታቸው ረዳይ መንእሰያት ንመሰሎም ክዛረቡ ካትዑ ክጽሕፉ ኣብ ሚድያታት ክዘራረቡ ዝገበረ ጌታቸው ረዳይ ነዚኣ ዓቅሎም ፀይባቶም እዚ ካድረ እንታይ ይብላሎ ታኹርማጅ ናይ ህወሓት ክትረኽቦ ክትክእል ኣለዋ ምስጢራም ሊቆዩ ጌታቸው ረዳ ብለኩም ኣሎ ካድረ ራእይዎ ክሳብ ክንደይ ጸማም ምዃኑ زي أنت خوينا تماهي راغبلاي زي أنت زي خوينا جن حزون جناي بقى سقوم تتزي وسيدا بالعلب على جيتها ردا تخرماج أنت زي رئاتنا بالعلب جيتها ردا بقى هو حتى تمهارة كبلا يبلنا له كخوري يبلالو كخورف يبلالو زي عنزر هنا أقطع مخوينو بقى نتقال ستفترنا سبات كوين يسمعني عن توي زبصاي قالتن كيف ونيرو زعوا ناي ولدو ناي قيل عفاش سو بقى منم ما يكونن بقى نحنا تفتح مركبنا خمسين لا مزرابنا بعلو ربح ابزيكو
كادر سلزخونكا ومن هوحات سلزخونكا ناتا أقلقال سلزخونكا إخا تأمين كأخاكم إخا زلخا ناتا إلا أبي الله حزب تقراي نسخة حزب تقراي دخا خادرنا هوحات إخاكم حزب تقراي زي اللبزي حدا حزب تقراي دلا يخزارب حزب تقراي حسابوخ قلت زفتره عدل زهابه جيتاچو رداي كالا أي نجر أبي الله نسجت حزب تقراي عدلو نايم الزراب عدلو نايم صحافة عدلو كله تخبير له تبلا إلك هتقول تدخل أبي له أبزي أقول لكم كادرات لمعات وجله قلمله كالق مالق بقى كلهم أمونات ناهي واحدهم كابم تخيم أبزي لكم سي أبزي أترى حزب لكم نهو واحد زي أمن له مش هو واحد زي سامع له من له أنس بك زمثلن بمزرابيش عوتي سلازي حوحات كم تتبهاله حزون وجنا ختلل ختخل الله حزون زيا انت زي كوينا كباد واقع ختخفلنا اوكي زعات حوحات تمستر معقب اما انزيله لعل كلن قدم كلن نزمت يمصا صقمات كنعوت انت خوينا مستر عوتاتنا ون حدنت يوم حدنت العلم سأل يمكت حدنت العلم زخوانا يخون نايطور مسارحي يمكت يا يمكت ممكات قلن ما حدنت حزب تقراي كراقاقت زي الدليل سخم مهنياتو حدنت حزب تقراي انت تراقاقيصو ميسايل مقانا حدنت سلت فلت هو حدنت حزب تقراي كشرشر يتسرح بمن بأخان كما خان تابع على زيت المال أبا عدماتك خير كاس حرام مريت سنحو زيا نزيله دور لعل كلن قدم كلن نزمت يمصا صقمات كنعوت انت خوينا مستر عوتاتنا ون حدنت يوم حدنت العلم سأل يمكت زما هو حد فلطن يعني حدنت العلم زخوانا يقول نايطور مسارحي يمكت حدنت لنا دو تقارو يعني ازي حدا عبي شقرنا له حدنت كهل اندحر كوينو مس حدنت تقارو قزاتاو حدنت تقراي معري نينا تاصالا ناي حنت سانتم كل تقصي لز عدنا شنشوني شطلو اوكي بزي لك عدما واقعهم كرهب خل اللهم تسال سيدي سلام زحرمهم سبات يوم زياتهم سلام بفتن سلام تعرفات تأكل واقع أيهولان وحجي من اسي تقراي تري الله اخا حتى تحافسو نقوبتات يماني شي يطالو بمليونات برنا خفله ببهلاويان جنرالات واحد هابتن نبرتن حزب تقراي ابي جنرالات بهلاويان جنرالات واحد عتي تري الله مخنيات ورقتاتن قلملن يغحغحالو نتزغحغح هو ورق محصبي زتقوملو بهلاو كيميكال يكون قلمله اب لعل طريتن سبن تقراي انتاي قفعي انتاي حمام يوردالو انتاي موت يبصحلو تري الله اخا كادر خونكا صميم كامبر كال موت مقتال هانغ غيركا بهانغي سبات مچواين نبرت حزبي معناون مسراقن اسر بيت مفنقله منግስት ምግባር معالتاو مقتتال انتاي ديو خبر حواب تግራይ ዘሎ አይርዳእካን ወይ ራኸም ዝበልና ካድሬ ጸማም ካድሬ ኾንካ እምበር እዚ ኩሉ እኮ ኣብ ግዜኻ ኣብ ግዜ ህወሓት እኮ እዩ ዘሎ ሰላም ተኾይኑ ማወደቕቲ እዮም ጦርነት ኣውጀም እዮም ይግረምኩም ሎም ፈለማይና ጥሕሎ ጣፍጢዕምና ኢሎም በሓጎይ ሓራ መሬትስ ዓፋር ሓራ መሬትስ ኣዲስ ኣበባ زي إذا حجت مكحلا زلخا إذا حجت مكحلا زلخا جواني هوحاتكو أبسحلكو أتمسريتا أبسحلكو إذا حجت مكحلا زلخا شفتا جواني هوحاتكو مش شفتا شعبية جنبار فتيراكو أنا عخا ختطف أرى نقح أرى تبرابر
تنسى نعاها ختطفئ مش شفتا شعبيا ها كال حدا نطبع 5 مليون تجراي كتتصنت تجراي من نهاريا خوينات كتقبر ها مسمن صميدالا مستتمالا حدا نطبع 5 مليون تجراي زصنته مستتمالا ابيات امنت كاز دفره مستتمالي نديخا اب قدميخا اب قدم بعل بيتا زدفره نسبيت خاز دفره دويل زشين زبلو تبعتاي زرشنه هبتن نبرتن منግስት ትግራይ ንዓድሃሎ ዝወሰደ ምዚ ደይ ኮነትን አሻንፈረይት ብልዘላ ውድብካ እዛ ጨቋኒት ህወሓት ስለዚህ እንታይ ክትብል ደሊኻ አኻ ሃቡና ይበልናን ዓድና ዲያ አዲስ አበባ ዓፋር ትግራይ ዲያ ወላካ ቅድም ኢሉና በዕዳጋ ሓሙስ ወይ ሓንቲ ወረዳ ዳሉል ተባሂላ ትፅዋዕ ዝነበረት ምዃና ዝፈልጥ ወላ እሱ ኮይኑ ግን ዓፋር ብክልል ክልል እያ أبا عدماتك خير كاس حرام مريت ساعات تخوينا يمسون دوب زلام بسان يتصلا يوصل لي ما أنا عبدك ملص السود آمن إذا قلت لك أنا زلام بس طلع هذا ذات شفنا زلخا تاخن تتقبل زلخا كي وات شعبي أخم محدرك أو خط النح تدالي خط النح تقرأي ما آخر كينات نمقبار وكأ فقيدات الزلام من كوتون عدا كوتون ديو حرام مريت تقرأي كوتال كان ديو سراويت حرام مريت تግራይ كوصي ولا نزح حجت مكحل نعخاونا بحق قربك اي بزح حجت زارو زلخ شفتها شعبيا እንኳን ካብ ዛላም በሳሲ ካብ ሳሕልውን ክጽረጊ ካብ ዓዳሃለውን ክጽረጊ ካብ ስመራውን ክጽረጊ ስለዚ ይምጹ እንደብዚ ሃይ እንደዳ ጸላ ይውጹ تتصلا خي وصو كون سخا كو خمسو حبير كازل خزات تصقع خازل خ ذات تصقعت كازل ودب نساكو كي وص فقاد هباتو زل خنبر سلاز سراويت حرام مريت تግራይ كا اب عدو يزلو اذناي كادرتات خونكم تزاربو زربا خا نحزب ايشكعنيو نقحلي حزبي هو حات كو بسحل استمسرتاتسي زيوم دا عدنا نحنا ايثيوبيانا كوب ايثيوبيا يمزلو حرام مريت تግራይ كا رايا انتاي دي دوبوب انتاي دي كما غيركا خنا عفار تلوخو عفار كا مريت تግራይ مريت ايثيوبيا ابز طعمه خوينو يقالسالو اوشتكم داري خاين دخا بحيل طبنجا فتحو دل يحوحات ايربورت مقلب اللبانه غزاتوت ها وا تخدري لو مس حرام مريت غورتو خوينو حمرايم كقالس زغبام امريت تግራይ ኮይኖም بسرغه اب ديمقراسيا ودب زخونه عينت ودب حزب هيزو دس ولو ايديا يكتل ناي موددار مسل نهالوس ناب كوينات زمرح مقدخه انتايو حوحاتس نحنا زبلنا يا انت زي كويناس حوحاتي كونتن ويكونتن نعهم حوحاتيكم نعنا كن حوحاتنا وانا غدا يا مغنياتو اشي لا تجزع حوحات يلان نحزب تግራይ نبارنت تفرد حوحات يلان لذي أبيت حرام مريت كم دي أجر كلا قالسي أوشت حزب تግራይ من كخلا أما قال خوينا مود بزي مسرتو أبديسا تفتوى تسأل كاب تግራይ وصائي نزبتر ودب نتግራይ أيوكلن نحن نتግራይ نسخا خان تግራይ زي توكل نسخا خان تግራይ زي توكل ودب كا تصقع هذا الله خوي تصقعت كذا لا انا حزب تግራይ زي توكل أما قلم مسرات كا بحيل طبنجا تفتحو سلاز جمرت إذا ጨቋኒት ውድብካ እዩ ሰብ ናብ ትንሳ ዘይተቋጻሮ ቦታ መንእሰይ ትግራይ ናብ ትንሳ ዘይተቋጻሮ ቦታ TDF ናብ ትንሳ ዘይተቋጻሮ ቦታ ኸይዱ ሓራ መሬት ሓራ ኮይኑ ዘሎ ጽባሕ ንጎን ዓኻ ዘድሕነካ ካብ ዝሕጂ ዘለኻዮ ጽግዕተኝነት እኮ ሰራዊት ሓራ መሬት ትግራይ መቐለን አቶሚያ ተጋር እንድሕር ኮይኖም ግን ዚኦም አፎሚ ትግርኛ ዛረምበር ውሽጦም ተጋሩ አይኮኑን በስመ بقى نتግራዋይ كبر تግራዋይ እናናሰ رايو سراويت حرام مريت تግራይ ሲ ትግርኛ እዮም ዝዛረቡ እምበር ተጋሩ ይኮኑን ትግርኛ ይዛረቡ እዮም ግን ተጋሩ ይኮኑን ይብለናሉ
كادرنا هو واحد سمعوه كادرنا هو واحد تايب لنا له أب حرام مريت تقرأي زلوسي كحات تألمتي كحات تألمتن تقرنيا سلزارو بأمبر تقاري كون نبلنا له زود بزيارة أيوه أب تقرأي من النت زيق النت كتعدل تجمر على كادرتها هو واحد نحسب بحسب سلزي أمنونت بحسب استفليهم مقتل مرشان كورماجنا هو واحد كتبط حمار لو وايبل نيرا عن توز بعل زي خادرزي بعلوزي حج خا سراويت حرام مريت تقراي سي اي قرم كوي تقرنيا سلزارو ينبر تقاري كوني بلنا له نبعل من نبعل زي ايانا رأيوه زي كاب سراويت حرام مريت تقرايو نبعل زي امسين تايب لنا له تقرنيا ينبر يمان الناس بهال هو حتى بهالنا هنا زي مقارنة أب عدوى يتوكل أب شري يتوكل أب أخصم يتوكل أب مقالة يتوكل نهزب تقرأي سمع زي ولا مخانو حزب تقرأي المدفع استدعلو مخانو صمد زبال زل حز استفاد أرايكو أنا كم زلك هذا أم من جمرنا يتقال سجميرو صمد زنور مخانو نعنا قنت حاوي الناس يسأنح مخانو كم هزبي تتالي لنا يسأنحنا مخانا ملكتي يمو صبحتنا قاقل سنقرناي أنا إرثاوية لناي يا 4 نتبين ذا زون كادرتات هو واحد نزحونا زيهم أب حرام مريت تقراي كوينو نسله تقراي كل نجر واجاز خفله حجق أب حرام مريت تقراي كوينو زق على الزلون نسله تقراين نسله حزب تقراين نزي تقرنيا سل الزارب ينبر تقراواي أيكونن يقولنا له بحافش عملع حرام مريت تقراي زلو من سي تقراي وي TDF إزي تقرنيا سل الزارب ينبر تجاري كون بلنا له زتري وذا الخمزي زي خادرناي هو واحد سمعوه زوعل مستر ودابا إننا نقال عنا حسوا زوعل تقرأوا يكونن كبرناي تقرأوا يقولوا واي سلازي سلام المهلو العلو كله حوات كون هذا تقرأي مزخونا يكون سلام يعني أنا تربحنا مزخونا يكون سلام دمبر يبلان دوب يبلان سلام زخونا هزبي خا سلام كتكبر زلكا كتمعبل انت خوينو لذي مسغورا بتناون سلام كيتغبرو كافتا زبلناكم ون كيتوصو بزعبا حوحات مسرازن زي مسرازن كعا ورقاتهم سلازخونه اب طربيزا انزلو ورقات تدليم يسرزوا تدليم يقددوا حاوندي دمون يسحنوا حوحات وانت حزب تግራይ ድማ نزل عالم سقاب بإيد حزب تግራይ زغصعه أفتا سلطان الله عريات مع عراريا ختمرحون تخيله السيه دمنا زغفلنا ايو دقنا زغفلنا له ايو السيه انت شنيفا دما بصعبت تغارو تقصع امبر بمزبيط اناواطاوط كات تقصع ودب يلانمو بچراخ عصي قنيلك انتوابن عدل بچراخ عصو من تفتح زغفلنا يوم جغاننا من تفتح زغفلنا يوم جغاننا بفتح نقنع يوم تاريخ نحنا ون انتخنا ولا عم بينا ديو بتزقلت تيناي حزب تግራይ تاريخ زي فلط ولدون زلو يمسلن تبزحا تاريخنا نعقب دو يتوانا كخون زغبو امبر تاريخ مسرح تصقيبنا ينفلطن تاريخ معقب ግን ببولدو نخفلهم واقع أبز تتسقمنا يوقتي نادقمنا يوم ننبر حزوون انتخونا خافت تقدم سرعات أبزو خوني يوخن بايتا يوقعيو أفت تقبار تاين مسل انتيلنا قن وتي كل جزي كادرنا يحو حتس تدخدخو يفتح علامات صنع تريو تدخا خادر بقى صنع زود ايو علامو بزخونه قاطامي حافت زخعبتها رايوم تعزوم تمكاخم زغنصلو ننمنكم زخونو انت ياخذ تاي زغبرو لزيتولو تمسخم نحلي تاقوم تشفافون تكابيم صيو زيتولو
مساخ عندي دموز زخفل مساخ عندي يسرح بستفل يملكو خابا يمصيو شعو زي تعريو وحج انتاي دخي زانا حفتنا نبعال جيتاچو انديا حاده جيتاچو ريدو ماكينه كو يبلون غزا يبلون زم تبليم زلخي تمكحلم زلخي ግን اترف اب تግራይ اترف اب አዲስ አበባ اترف اب ኢትዮጵያሲ ኣብ በዓል ዱባይን ስዊዘርላንድን ገዛ ይዘሎም ትሪየ ለኽ ወርቅ ኸአሪው ጥሪት ህዝብ ትግራይን ይዕንውሎ ትሪየ ለኺ 50 ኪሎ መፂ ናብ ስደተ ናብ ተማዛባላይ 41 ኪሎ ሲዶም 9 ኪሎ ይህብዎሎም ተማዛባላይ ሕጂ ከም ዝበልክዮ ካድረ ስቆይሉ ዕምፁፅ ካድረ ስለ ዝኾነ ጸሚዩንኩም ስለትነብሩ ካድረታት ስለ ዝኾንኩም እምበር ቶም ኡምናት ካድረታት 70-80 ሺህ ብር ይኽፈሉ እዮም ከም በዓል ንስኺ ምናልባሽ 7-8 ሺህ ክኾን ይኽእል ስለዚ ህዝቢ ጠሚዩ ስኺ I don't know ካልእ ኸይንኣቱ ስለዚ ኣብዚታት ዘሎ ነገር ዓብይ ፀገም ይፈጥር ከም ተጋሩ ታሪኽና መሰረት ጌርና ንባዕልና ንፈትሽ እንድሕር ኢልና ኮይና ለካቲት 11 ጉንበት 20 ከም ተጋሩ ናይ ምዕባለ ኣክሱም ውድቀት ምዕባለ ኣክሱም ሕራነ ፈጢረን ዳግማይ ህዝቢ ናብ ዝለዓለ ናብ ዝነበሮ ብርኪ ንምምላስ መንገድታት ተጀሚሩ ውፅኢት ተረኣየለንን መንገድ ዝተጀመረለንን ዕለት እየን ኢለ ብሓፈሻ ከቐምጥ ይደልሞ ከም ውድብ ድማ ታሪኽ መሰረት ጌራ እዙይ ተማሂራ ካውዚ ክትወስዶ ዝግባኣ ወሲዳ ዝተመስረተት ውድብ እያ ኢለ ይኣምን በመቐፃል ግን ዓብዪ ጉዳይ ናብዚ እውን መፅእ ክዛረብ ዘገደደኒ ግን ጉዳይ ተመዛበልትና እዩ ማለት እዩ ናይዚ ዓመት እዚ ተመክሮ ከልዕል እየ ናብ ካልእ ከከድኩ ኣብዚ ዓመት እዚ ኣብ ዝነበሩ ወፍሪ እምቢታን ናይ ጊዜያዊ መንግስቲ ምትዕርራይን ፖለቲካዊ ዲፕሎማስያዊ ፀቕጢ ኣብ ምግባር ኣብ ዓለማት ይኹን ኣብቲ ዘሎ ሓዳም መንግስቲ ዝተኸየዳ ክያዶታት ሕድሕድ ኣብዚኣ ኮይና ብሓሳብና ንዘክር ሕድሕድ መድረኻት ከመይ ኢና ኸድና እዩ ንምንታይ ጉዳይ ተመዛበልትና ዘን መድረኽ እዚአን ዘይድገማ ሰብ እኮ ኢና ንግብር ኣለና ሰብ እኮ እዩ ዝሞተና ኣሎ ወጉዳይ ተመዛበልቲ ኸይለዓል እሞ ውድብካ ረኣያ እንታይ እያ ትገብራ እታ መንእሰይ ውድብካ ንበዓልና ኣኻ ካድራ ሒዛ ሕጂ ከምቲ ዓንተ ዝበልኮ እዩ ሰምዓን እንድሕር ዳ ትኽእል ኮንካ ህወሓት ተማዛባላይ ምዕራብ ትግራይ ቀንዲ ኣታዊ ምንጫ እዩ ምንጭ ኣታዊኣ ተማዛባላይ ምዕራብ ትግራይ ተማዛባላይ ኢሮብ ተማዛባላይ ዛላምበሳ ተማዛባላይ ጉለመኸዳ ራያ ኩሉ ምዕራብ ምብራቕ ደቡብ ሰሜን እዚ እዩ ኣታዊ ምንጫ ስለዚ ታያምሲላ ብዛዕባ ተማዛባላይ ትግራይ ናይ ልባ ክተውጋዓካ ንዓኻ ካድሪ ሒዛ ግን ተማዛባላይ ምዕራብ ትግራይ ተማዛባላይ ዛላምበሳ ተማዛባላይ ኢሮብ ተማዛባላይ ኩሉ ናብ ቦትኡ ከይምለስ እኮ ፌደራል መንግስቲ እኮ ዓንቂፁ ሒዝና ዘሎ ናብ ቦትኡ ከይምለስ እኮ ግዜያዊ መንግስቲ እኮ እዩ መጋበርያ ዝገብሮም ዘሎ እንዳበለት ንዓኻ እያ ተታልል ንሳያ ግን ከይምለሱ ትሰርሕ 50 ኪሎ መፂዎም 41 ኪሎ ወሲዳ 9 ኪሎ እያ ትሽርፎም እዚ ትፈልጥ ኢኻ ካድረ ስለ ዝኾንካ ምናልባሽ ክትዛረበሎ ኣይትኽእልን ኣብ ጎኒ ኣደይ ሒዘ ምዕራብ ከኣትየ እናበለ ዝተሰውአ ብፃ ይኮን እዩ ደቂ ተነስዮ ልምዓት ክጅለ ኣለዎ በዓል ኣላ ብኣገርና ድንቃለስ ኣለና እቱ ደቆ ሓቢእ እንበረ ትባዕሉ ተሸኩዕ ነበረ ልምዓት ክጅለ ገታቸው ፈውሰና ዝብለና ነበረ ህዝቡ ነሽከርክረና ኣሎ ውድብና እንታይ ይሓስበሉ ኣብታ ናይ ውድብ ሕወሓት ሰላማዊ ፖለቲካዊ ቃልሲ ብምክያድ ኣቢሉ ማሕበረሰባዊ ለውጢ ንምርግጋጽ ዝንቀሳቐስ ውድብ እዩ ስለዚ ትኸይድ እውን ሰላማዊ ናይ ህዝቢ ስትራቴጂካዊ ረብሓ ዝረጋገፅስ ማለት ኣብ ሰላም እዩ ሰላማውነቱ ንምልካት ዘጠራጥር ነገር እዩ ናይቲ ውድብ እዮም እሙናት እዮም ካድረታት እዮም ማለሲ በቃ እሙናት እዮም
من قد سلام يخون يلختل زلو ويلو بالأكل ناي سلام صاوعيت ناي سلام ركبات كجبر كلون بقولك عيو ويزبل سلازنا يوعلو يلقبر زلو تخلي أحيل مالتي سلازي مبر وحات من قدي سلام يزختل ديمقراطيا ومحدرة إذا أمن اوه ديمقراطيا ومحدرة يتختلني أتاود هو حات أبنجاو محدرة عمس أو محدرة قتال محدرة بونس أو محدرة نايت أفعات محدرة أمبر وا أبو ديمقراطيا من مزربين كم تستبهالت حزي سرزكم فقر كلكم انببلكم كم زي قبركم زبل زلو نايت عدي بورد مرصة بديمقراطيا ونتن بحقا ونتن اند حردا أزخير كوينو حادة أفتما جمري خبابي ناب قجت سعيبو خعانا وكوينات مخعا دماو بطعمي ناب جاف زد صحنا وكوينات كابزأتو حادة أكالكو بورد مرصة كوي دبكات حسيمات بورد مرصة تاب حقا منقست التقمتت السرارحة حيزو خد خلالو ني ديمقراطيا ونتو نحقا ونتو نسلما ونتو بحقا منقستنا مسرت مرصة ببحموش تعامتو خكاير خلالو يا وهذا الرئيس حزب سكيز خاطر اللي خنسمعه كابز وصا زقراقس كله يخل كابز وصا زرونا سنه لبونا ناون صبقولي نبلون سنه لبونا وحويتون يدليناي ناي سنه لبونا وصقمون بعبيلوي سلازي خم تግራይ كلنا انت ام تفتناتاتنا انت ايت بدو تا ايت عبي صقم تلنا ابزينا تغارو كلاتنا كنزرارو لزغبن 4 عيد مريتك تحديقو سوم هلا يكال بمليونات حزبها 5 عامات انداته غرفه بطميت بحمام سق ولا يكال ناوصو شعبيه اوصو امين لكم كا نسد نتمزبالاي نابوتهم لسو ኢትዮጵያውያን ሆነ بحق ኢትዮጵያ ተገዙ شعبياውያን አይኮንኩምን بحق ስመራክት بحق عدهالو ክትቅየዱ ንነት ካን ምጥፋን ትግራዋይን ምብትታንን ሕዝውን ናይ ጥፋት ስትራቴጂ ወፂኡ እንዳተሰርሐሉ ስቕ መባለ ይካል ሃዳ ነብኩናት ዳሎ ከም ዘለኹም ንፈልጥ እንዲና ዳሎ ስለ ዘለኹም እኮ ሰራዊትኩም አፍሪስናዮ ነብሱ ክድሕን ጌርናዮ ነብሱ ክድሕን ንህዝቡ ክድሕን ኣብ ትሕተኹም ተገዲዱ ዝነበረ ባርያ ናተይ ኢልኩም ተኣምንሉ ዝነበልኩም ሰራዊት ነብሱ ክድሕን ናብ ሓራ መሬት ትግራይ ግዕዝ ጌርና ካብዝን ላዕሊ እንታይ ክሳብ ዝወርድ ክጽበይ ደሊኻ ናብ ሻዕብያ ከተረክቦም ንዓዲ ሃለኹ ተወስድዎም ዓብይ ብሄራዊ ዋኒና ዝዩ ታ ብሄራዊ ረብሓና እንታይ እያ ኢላ ክነለልያ እንተኾይና ሕዝውን ደጊምና ደጋጊምና በብመዓልቱ ክንብላ ዝግበአና ሓራ ዘይወፀ ህዝቢ ናብ ትሕቲ ፀላእ ዘሎ ብትሕቲ ወረርቲ ዘሎ ሓራ ክወፅ ኣለዎ ያ ህዝቢ ትግራይ ኣብ ትሕቲ ናይ ደጋ ሓይልታት ኣሎ ንብሎ ብሰንኪ ፍቃድኩም ብሰንኪ ሰናይ ፍቃድኩም እዩ ዝርገፅ ዘሎ እቲ ህዝቢ ሻዕብያ ክወፅእ ኣይደለኹምን ምዕራብ ትግራይ እቲ ህዝቢ ናብ ቦትኡ ክምለስ ኣይደለኹምን ሃብትኹምን ኣታዊኹምን ምንጭኹምን ስለ ዝኾነ እታ መን ኢኻ ዝብሉኻ ጀነራል መንነቱ ክቕየር ይቕተል ይበሳበስ እዩ ዘሎ ሉዓላዊ ግዝኣትና ክምለስ ኣለዎ ናብ በዓል ዋንኡ ክምለስ ኣለዎ ምልእቲ ትግራይ ንኽትህሉ እዮም ጀጋኑ ተሰዊኦም ዝተመዛበሉ ወገናትና ድሕንነቶም ተሓሊሎም ክምለሱ ኣለዎም ትግራይ ሰላማን ፀጥታን ድሕንነታን ዝተሓለወት ትግራይ ክትህሉ ኣለዋ ዝዓነወ ንብረትና ዝዓነወ ኢኮኖሚና ደጊምና ክነሕውዮ ኣለና ከም ተጋሩ ካብ ጫፍ ናብ ጫፍ ኣብ ስጡም ሓድነት ክንኣቶ ኣለና ካብዚኦም ዋኒናት ወፃእ ምሕሳብ ኣይካል
تموانا حدقاتات تموانا شجراتنا ونزيهم كوينهم سلازلو كلنا خم تجارخنا حسب زلنا زيو كابز وصا زقراقس كله يخل كابز وصا ززاتو كله يخل اوكي ابز خبر علت سواات يكون اب نفس وكف اغاطامتات نو تسعيرهم حزق قداماي ويانه زتخفله مسواعتነት زوزحو تسويهم يم ግን ጀግንነቶም ታሪኹም ግን ምሳና አይዘሎ ነዚ ጀግንነቶም ክንዛበረሉ ክንክደልና ዝውገድ በቃልሲ ኢሉ ታሪኽ ዝሰርሐ ቃልስታት እዩ ነዚ ቃልሲ ዝምንሻው ፍጹም ይካልን ትሕዛኣት ዘሎ ሕማም ግን 50 ዓመት ዶን ታይረኺብና ኢና ተሰዊና ዶን ታይረኺብና ኢና ዝበሃል ነገር ክንቃለሶ ይዝግበና ረኺብና ባ መቃለስ ዕድል ከሊኹም ሞን መንእሰይ ኣብ እሎ እንታይ ረኺቡ ህዝቢ ትግራይ 50 ዓመት ተረጊጹ ህዝቢ ትግራይ እንታይ ረኺቡ 50 ዓመት ረጊጽኩሞ እንታይ ረኺቡ ረኺብና ትብሎ ዘለኻ እስከግለጾ ጽንተት ህዝቢ ትግራይ ትሕዝ ገጠመና ተራእይ ዘይፈልጥ ጽንተት ሳለ ጸኒዑ ዝተቃለሰ እዚ ጽንተት ትብሎ ዘለኻ ባዕልኩም ንስልጣንኩም ዓዲንኩም ወራሪ ዝዓደንኩም ልኳይ ንህዝቢ ትግራይ ክቐትል ኢሉ ዝተበገሰ ሓይሊ ኣሎ ድዩ ብትምክሕቲ ሰኺርኩም ኣብ ዘይብልኩም ኣለና ኢልኩም ንስልጣንኩም እቲ ኩናት ህዝባዊ ጌርኩም ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ጆኖሳይድ ፈጺምኩም ድሮናትን ዝተራቀቀ ኣጽዋራትን ዝሓዘ ሓይሊ ዓዲምኩም 1.5 ሚልዮን ትግራዋይ በሊዕኩም ኣብያተ እምነት ኣራኺስኩም ኣደ ትግራይ ኣድፊርኩማ ገብረ ህዝቢ ትግራይ ብጣዕሚ ረዚን ክቡር መስዋዕት ዋላ እንተኸፈልና ግን ከም ህዝበይ ጸነትናን ዋው ዓለም ሙሉ ብትግራይ ክዛረብ ተገይሩ 1.5 ሚልዮን ትግራዋይ ጸኒቱስ ኣይጸነትናን 14 ግዜ ሕቡራት መንግስታት ጉዳይ ትግራይ ሴኩሪቲ ካውንስል ተዛቲሉ ሳለ ጽንዓት ህዝቢ ሳለ ጀግንነት ህዝቢ ኣብ ውሽጢ ዓዲ ይኹን ኣብ ደገ ዘሎ ዳያስፖራ ሳለ ዘርእዮ ጽኑዕ ሓድነትን መኸተን ከምቲ ጸላእትና ዝሓሰብዎ ኮነ ይከኣልናን ያ ትግራይ መልእቲ ዘይጸነተን ደልዩ ጀነራል ገብረ ዓዴት በቃ ትግራይ መልእቲ ዘይጸነተት 1.5 ሚልዮን ሲ ኖርማሊ ንዖም ባይዘወይ በቃ በዚኣ ጌርና ክንወድእ እሞ እዚኣ እታ ኔራና ኢሎም ማዓንቲ መደበይ በዚኣ ክንወድእ ኢና በና ያላ የማነ ድምጽ በሃል ሕወሓት ትበሃል ናህና ዘይምዃና ኣብ ዓድዋ ይትውክል ኣብ ሽረ ይትውክል ኣብ ኣኽሱም ይትውክል ኣብ መቐለ ይትውክል ናይ ህዝቢ ትግራይ ስምዒት ዘይብሎም ምዃኖም ህዝቢ ትግራይ ንምጥፋእ ዝተዳለዉ ምዃኖም ጽምዶ ዝበሃል ዘሎ ሕዚ ዝተፈጠረ ይኮነን ከም ዝብለካ ኣለኹ ኣብ ምጅማር ናይቲ ቃልሲ ጀሚሩ ጽምዶ ዝነበሩ ምዃኖም ንዓና ግን ተሓዊእና ዝጸንሐ ምዃኑ ከም ህዝቢ ተታሊልና ዝጸናሕና ምዃንና ምልክት እዩ እሞ ስብሓት ነጋ ግልጽ ነገርና እዩ ኣነ ኤርትራዊ እየ ኢልና እዩ ያ ትጽምዶ ኣጋጣሚ ኣብ መንጎ ህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይን እውን ኣይመስልናን ኣብ መንጎ ናይ ሻዕብያ ክፋል ኣብዚ ዘሎ እዩ ኣይቲ መድሓኒታ ስኢልና ከምኡ ኢልና እንተቐፂልና ከም ህዝቢ ኩላህና ያ ህዝቢ ሽረሲ እንታይ ተጠቂሙ ካብ ቤት ማእሰርቲ ምስፍሕ እንታይ ገይሮምሉ እዮም ንህዝቢ ሽረ ሕወሓት እንታይ ገይራትሉ ህዝቢ ሽረ ህዝቢ ዓድዋ እንታይ ገይራትሉ ህዝቢ ዓድዋ እኮ እንዲያም ኣብ ደርጊ ይሓሸ ነይሩ ክንወዳድሮ ተኺልና ጨካናት መራሕቲ እዮም ዘለውዎ በላዕቲ ሰባት እዮም ቆረፅቲ ሰባት እዮም ብቕልፅምና እናብሉ ቅልፅም ተጋር ወዲኦም ሕዚ ክታ እዩ ተሪፍዎ ናበዮም ክእትዎ ንሕና ዝወፃናሉ ነዚና ንሕና ካሊእ ጨርሖ የብልና ካሊእ ዕላማ የብልና ኣብ ትግራይ ባዕሉ ህዝቢ ትግራይ ባዕሉ ዘውርዶን ባዕሉ ዝሾሞን ስርዓት ብምስራት ካሊእ ያ ቃልሲ ሰራዊት ሓራ መሬት ትግራይ ባይዘወይ ክቡራት ተኸታተልቲ ቲቪ ዝኽሰምዑ ዝፀናሕኩም ሓውና ወይ ኣያና ካብ ሓራ መሬት ትግራይ እዩ ተጋዳላይ ሓራ መሬት ትግራይ እዩ ቲዲኤፍ እዩ ናይ ቀደም ተጋዳላይ እዩ ስለዚ ሕጂ ኣብ ሓራ መሬት ትግራይ ኮይኑ ካብ ዝተዛረቦ እዩ ህወሓት ናይ ህዝቢ ትግራይ ከም ዘይኮነት እዚ ደቂ ዓድዋ ገለመለገለገለ እናተባህለ ዝግበር ንህዝቢ ዓድዋ ዘይትውክል ንህዝቢ ሽረ ዘይትውክል ንህዝቢ ኣክሱም ዘይትውክል እዚኣ ገንፃሊት ጠላም ጨቋኒት ሰታይት ደም ህዝቢ ትግራይ ዝኾነት ንማንም ዘይትውክል ምዃና ንሳን ካድረታታ ምዃና እዩ ዝገልጸልና ዘሎ ከምዚ ገብረ ዓዴት ጀነራል ገብረ ዓዴት ዝበሎ 50 ዓመት ካብ ህወሓት ተጠቂምናና ዝበሎ ንዑ ግብረ መልሲ ንምሃብ ኣቕሪበ እያ ንክቡራት ተኸታተልቲ ሊሎ ቲቪ ናይ ሎም መዓንቲ ዝነበረኒ መደብ ነዚ ዝመስል ኣብ ናይ ዳሓር መደብና ክሳብ ንራኸብ ካብ ልቢ ዘመስግን ብሓንሳብ ስለ ዝፀናሕና ስለዚ ዓወት ንሰራዊት ሓራ መሬት ትግራይ ሰላም ንህዝብታት ኤርትራን ትግራይን
ኣብ ናይ ድሓር መደብና ብሰፊሑ ክሳብ ንረኽብ ደሓን ፅንሑ